كم وقعوي تاريخ نايت مدرخ كي يوسد اللابو تقرأتشيني إذا سياسي بفلي تاريخ الله فلي تاريخ الله برسمال سيل رخيبه نكن نايبعت بيت كان جيت العلوي كابل علي وأي تصحيفه زلوا كابل علي لتحت قصو زخريد عقم سرنا ناقود اللي زخريد ريو مسمون زرعي على ريترا ميديا نتورك فراداي شو أبز حالته مدبنا قبنا قفان أبنا قفات بالمتحف دكتور تقستي فقادو بملؤ صوميقنا كدمو مزنبره أتأساسيرنا نتخطاتلتي أقربنا لكم كم نبرنا الذكري إذن كل المصحفتي مسببك إذن كل المصحفتي أبزي نقفا خب نقفا بزاملت حسابات كبودعنا نقفا زوعلا زحدرا أي مسليني نيرو إلكا كم نقفا نقفا تمليسنا نقفا تبكيسنا زغلو دهسيسنا نبستفل علي بوتا بنسينا نقفا زحدرا أي مسلين نيرو إلنا اتقدامي معرفنا انترفيونا وإدما قال محتتنا نودع لنا بدحريز خبزن كالوت مصحفتها نينيتي إنا خنقمقم كأنيت مصحف فينا كنقمقم أوروماي أوروماي؟ كاب أوروماي ناب أوروماي أبناي لومي مدبنا ويشعون كنعاصه لنا أبت مدب كاب أوروماي ناب أوروماي حزب المدب حزنا لكم كنكرر مخنا تما باسعنا يرنا كم بسعنا لومي تراخبنا لنا صبوا مكتتال دكتور قد عنا تسخا قبل حنصنعها أبزت أولانا جمري أبزعوا إذن بزحي مصحفتي حادثة صحيف وانكتب لن زي تخيل حيالو مصحفتي لا تقرمنا خلنا لومون أبز مدب أبز دحري زنبرنا بكرات أبز جمرنا يوم مدب قال توسخت مصحفتي كم زلون نجير كانس حس كاين كمان نتيخة ساتن زنزري انزل له مصحفتي ان أبزي كلمة يزلوا ما أسين تتصحيفن وتصرن حادي كدت سلست أربعة حمشت شدشت شوعت إنزين مستنا بتزنبر عسرت درجة عسر خوين كله دميركا بزبي إتكاز صحف كايو جينا نام محتم زياتوه درجة عسرة صحفت خوين كل هبتي ما أسين تتصحيفه سلام تايك تتصحيف ما مبزحتو دحري مزلغي كدمو مزلغ جزي سلازي نبر مستي سبسو كونتات ناي كتماتات حرا موسى حصير ناي تذكرتات محز ترايت دي كوينو جزي رخيبكا خوفيلكا تتنتنلو تذكرتات كات مزغولو جزي نبر سكام مزلا دحر مزلا جن أبتا نبر ناي أبوتا مستملسنا نقفا مالتيو أبس أبرا شعوق التحساس بني جميلو تيم التحساب كان تايو أبت أبرا أبتا روانا ينقفا كاوات بجيسنا سيدي شيريه الدبيدر ريه بدبوين دك أمحرن كبابيون الدحبشا بمعدو أسمر أدما بمعدو صدقنا رينا تمليسنا أبتا رباط خماليسا أبتا رباط تمليسا شعوق كلس جنت غيني هراي خاو إذا تاريخ زس من كصفي من صح نكو سنو دايو زبل هاوي خني دحر خمو حنساب جميل كاي قد فكاني عسرت غزي نامص زرب شكا حجي ذكرني دحري ربعي ورر مسعالي سيد ايترخبنا نيرنا سالساي ورر سوق سلازنوري او كل خا ربعي ورر دحري خلت ورر سلاجمر اب مأزازي بوتو انا خابتي ناي جنبار حكمنا خوينا الناس رحنا خلنا زق مساله على سيد رخبو تراخيبنا ناي قدميون بحسب بزح سلسرحنا بجنبارات ناس عشدشت نيرو دحري حجي على سيد ولو بأسمان سي رخيبه اسمان فولتيو على سيد
الله سمعنا ولد الفيل الله سمعنا ودهبني الله سمعنا برهنا الله سمعنا سرابعة الله سمعنا حسن عمر أبلو ولد الفيل أبلو استوى النبلة نكلهم تم زفلت أما نعرفه ذكروا حجي زي أنا أقول أنا بعصبان فلتيو صبيغو أرتي سواء قدسيو بس كلهم حلفت الزارب ما زنبري بعصبان سخمزيلني بلو زي تاريخ زي سمن كسنو دايو كابزي تبقسنا حراوسنا نعرفه أسمرا بس إحنا خوابيو أبزي تملسنا حجي قريمو بأسمانسي كمزي لحاتيثني تسفى قاد قرص أمسل لي حجي تاريخ زي معسك سنديو معسك صحفيو ليلين عقمن جزين ادلي كان زوي كتر كان نقفة تبقيس كاس مرابس إخا نقفة تملس تملس كاخا أسمرا وصح زبل حلنا حيشكا دو كتب لابزي عقمن جزين ادلي كايلو كاب نافا تبقيسكا عدبيدل بسحكا أسمرا بمعدوريخا لك أنا بتاريبات مليسكا كاب نافا ناب نافاسكا قصت ولا عرست مريسكا اتزانتات عفكايو اسلمتا يخد صحف كم زلوه بعلغا تقول أسلت صنحكا ناويعتون حجيب أوروماي كي إزي أمر فتيرو لكا أرستي فترن كلها كم دراسي حدا قلات إزخوني أرستي تمرت تغيليخا أما تزخوني أرستي كتمرت تغيليخا حدا حرقون كتمرت تغيليخا حجي كلتا نقريو تمرارت آخا كم نقفا ناب نقفا تدهريوز متت متحف كاني كاب أوروماي ناب أوروماي سلامتاي كاب أوروماي ناب أوروماي حجتي قدامي أوروماي إثنى عالم الرئيتات ناي تسرعة درج الرئيتات ناي دقفت بعد السوفيت يونيون كالوتن دقف زي تعدنا صور زي تعدنا سراوت في جختك خلو ملو زعوت مسيلوي تبقيسو ملو علم بعلمها أني سورة إرترا أخيل وخدم ساسي زبل الرئيتات حديري ولا علم حزبنا خير قالوا تتنكفوا بتفسر سراويتن تانكتاتن قال مسرعية تتنكفوا قالوا خا عديتاتك مريم تصل لكم لا نفننا ننسحل أبوتاتك زراي دي تدلي زمدكي بحدو قالوا وهجكم تسخلو زمدكي إلي مبالكو صبروا يقولوا نيرم بخمزي نازلي أنا حجي إزي كان أي ورار سالساي ورار سحل بس إحنا أمود داتا خاني كلتا جنبارا قلنا تطوابلنا نسلاي سلاي جن أو تطوز بلاي مثلا ربعي ورارسي لك خمسة ساي ورار حنسا يعرفوا دغنا مدفع زقصله خمو يتصبيو أو كلتي جنبارات ربعي جنبار ربعي ورار أسرت مع التدري حكيم مرير نيرو سقاب مليئوين نقفات كأتو تقرار بنيرو أب جنبار نقفة نقولوب تطويس حليفو دحراي كالوت حيلتات مسين كوكيبن اهتفانود زمارخ تماريخو قطقطيتو هجي في أوروماي زي قدامي أوروماي علم أوروماي لاتنا أوروماي نابلتنا خاني سقاب شاي وراد مسي مالتيو بس إحنا مالتيو حصر يدلو تمونقو دلو دحراي الموسينا هجي شاي وراد مسمساي لك خابتي ناي سالساي وراد زي في اللي امنت نيرو حجي قدون السومي ناي موداتا إذا خلتا جنبارات في اللي بحر زقتو بحري فحت زبل فح موت كود زبل امنتي نيرو أبشاد شاي وراد أي تعوتن بالو جرما لتقولو ناي ميديا أب سمرا خوينو ترنيفو مختل ردات منستري نيرو نايزينا نقولو دق وديبو مس كل جمارات مسوافرة وسو تاريخ نقرنا فقط التحز كابف عبد تبقيسو بنارو غيرو أبتي أسرى سبات نتبولت يلو مساتهم هو نحنها كباب التكسي أقد سيت تابا أو بتصيحو
ምስቲ ቀይምቡጥ ዝብልዎ ወይ ድማኒ ውፉይ ናቕፋ ከኣቱ ተወፊዩ ዝኣቱ ማለት እዩ ነቲ ካልእ መሪሑ ማለት እዩ ሕጂ እሱ ታሪኹ እንታይ እዩ ዝብል ነይሩ እንድሕሪ ግዜ ረኺባ ሻዕብያ ክድምስሰና እያ እቲ ክልተ ብየማን ብፀጋም ነበረ ክልተ ክፍለ ሰራዊት እንድሕር ደንጉዩ ክድምስሰና እያ ሻዕብያ ግዜ ተረኺባ ግዜ ምስ ሓለፈ ንዓተመለስ እብሎ ታሪክ ክትነግር መታን ንዓተመለስ ምሳና ከይትድምሰስ ብሎ ኢልኒ ድብል ባሉ ግርማ ናረው ወሪዱ ናረው ክወርድን ክድምሰሱን ሓንቲ ረዲኦም ደሎ ገሊኦም ደሎ ኩሉ ኮሙኒኬሽን ናቶም ተጠዊሉ ከም ተደምሰሱ ፈልጡ ኣብ ዓበት ምለስ ሕጂ ሻድሻይ ወራር ምስ ተወደአ ካብ ኦሮማይ ናብ ኦሮማይ ኦሮማይ ትብል መፅሓፍ ፅሒፉ እንታይ ማለት እዩ ድሕሪ ሕጂ ሰውራ ኤርትራ ዝበሃል ወይ ቃልሲ ናይ ህዝቢ ኤርትራ ኣይድምሰስን እዩ ክንድምሰ ይንኽእል ካብዚ ንላዕሊ ወዲብና ሓይሊ ደርሊምና ክንስዕሮ ኣይንኽእልና ዝብል በፂሑ ማለት እዩ ካብ ኦሮማይ ናብ ኦሮማይ ሕጂ ካብ ኦሮማይ ናብ ኦሮማይ ከምፃልካ እዚኣ እሱ ዝበላ እያ ድሕሪኡ ሰላሕታ መፅእ ሰላሕታ ከዓ መቐፀልታ ናይ ሻድሻይ ወራር ኣድብሓ ከኣቱ እዩ ብሓልሓል ገይሩ ሓሲቡ ናቕፋ ከዓ ብድሕሪት ከኣቱ ስለዚ ንሻድሻይ ወራር መመላእታ ወይ ልክዕ ከም ሻድሻይ ወራር ድምሳስ ዝሓስቦ ከምኡ ሓሲቡ እዚኣ ከዓ ፈሽላ ሕጂ ኣነ 5 ወርሒ ኣብ ግንባር ሓልሓል ገይረ 4 ዓመት ኣብ ናቕፋ ገይረ ስጋብ ሻድሻይ ወራር ክውዳእ ከሎ ሻድሻይ ወራር ኣብኡ ነይረ እንደገና ሰላሕታ ተፀዊዐ ከይደ ኩላታ ናይ ሰላሕታ ከዓኒ ኣብ ሓልሓል እያ ነይራ ምርብራብ 5 ወርሒ ተወዲኡ ሕጂ ክምለስ ከለኹ ተወዲኡ ሻድሻይ ወራር ቦታኻ ተመለስ ተባሂለ ክምለስ ከለኹ ኣብ ሂምቦል ውዕል ዳሕራይ ክልተ ውፀት ካብ ግንባር ናቕፋ ዝፈልጦም መፅሙ ክንዕልል ከልና ከመይ ነይሩ ሻድሻይ ወራር ንኩሉ ነግሮም ዳሕራይ መወዳእታ ሕጂ እኳ ደርጊ ኣኺልዎ እዩ ኦሮማይ ኣኺልዎ እዩ እታ ኦሮማይ ትብል ቃል ከዓኒ ኣበይ ሰሚዐ ነይረ ከም ተፃሕፈት ኣብ ሓልሓል ከለኹ እቲ መወዳእትኡ እሳ እየ ደጊመ እያ ኦሮማይ ኣኺልዎ እዩ ስለዚ ኦሮማይ ካብ ኦሮማይ እንታይ ዓለም ብምልእታ እቲ ስርዓት ሙሉኡ ደገፍቲ ናይ ስርዓት ሙሉኡ ሰውራ ኤርትራ ክድምሰስ ኢሎም ጀሚሮሞ ማለት እዩ ኦሮማይ ተባሂልና ዳሕራይ ግን ንሕና ኦሮማይ ኣቢልናዮ ንደርጊ ማለት እዩ እዚኣ ታስታይ ሕጂ 4 ዓመት ካብ ኦሮማይ ጀሚሩ ስጋብ ኦሮማይ ተኸላይ ኦሮማይ ንበፅሕ 4 ዓመት ይወሲዱ ካልኣይ ወራር ሳልሳይ ወራር ራብዓይ ወራር ሓምሻይ ወራር ሻድሻይ ወራር ሻውዓይ ወራር ኣብዚ እቲ ቀዳማይ ወራር ካልኣይ ወራር ሳልሳይ ወራር እዚ እቲ ዓለም ኣኺልዎም ክድምሰስ እዮም ዝበሎ እሱ ተቀዳማይ ኣብ መወዳእታ ንሕና ከይድና ከኒ ኣብ ሻድሻይ ወራር ሰላሕታን ኦሮማይ ኣቢልናዮ ሰውራ ኤርትራ ኦሮማይ ኣይድምሰስኒ እዚ ብቐፃሊ ዝትረኽ ብቐፃሊ ብዙሕ ሰብ ዝፈልጦ ታሪክ ስለ ዝኾነ ኣነ እቲ ዝርዝራቱ ኣይኮንኩን ዝደሊ ዘለኹ እታ ዝደልያ ዘለኹ ነቲ ተዓዛባይና ክፈልጣ ዘለዎ እዛ ኣምር ተጠቃሊላ ዝመፀት 3 ኦሮማይ ኣለዋ ኦሮማይ ክንበሃል ፀኒሕና ኦሮማይ ኢልካ ስኻ ኣሚንካ ኦሮማይ ከዓ ኮይኑ ሕጂ እዚአን ካብ ናቕፋ ናብ ናቕፋ ምስ በልካስ ድሕሪኡ ካብ ኦሮማይ ናብ ኦሮማይ እዩ ስም ክትመርፅ ከለኻ ወላ ንወድኻ ኣርእስቲ ክትመርፅ ከላ ከም ዝበልኩ ኣማቲ ገላፂ ይኸውን ካብ ኦሮማይ ናብ ኦሮማይ ሲ ጥቕልል ኣቢልካ ኣብ ዕላልና ፅቡቅ ጌርካ ዕሊልካ ስለ ዝነበርካ እታ ዕላል እታ ኦሮማይ ናብ ኦሮማይ ካልእ ኩሉ እቲ ወታደራዊ ዝርዝራቱ እቲ ኩሉ ጂኦግራፊያዊ ጉዕዞታቱ ብምልኡ ብትኽትኽ ኣቢልካ እታ ኦሮማይ ትብል ከም ኣምር ካብ ኦሮማይ ናብ ኦሮማይ ትብል ከም ኣምር ማእስያ ኣዝያ ቁልጭ ኢላ ተረኣያትካ ብፅብብ ዝበለ መንገዲ ብኣዝዩ ገላፂ ዝኾነ መንገዲ ክሰምዓ ስለ ዝደለኹ እየ እታ ኦሮማይ ዘስተማቐር ኩላ ኣብ ግንባር ሓልሓል ኦሮማይ ትብል ቃል ምስ ሰማዕሁ እቲ ኦሮማይ ዝብሉና ነበሩ ስምዓኒ ነይሩ እታ ኦሮማይ እቲኣ ከዓኒ ኦሮማይ ሰውራ ኤርትራ ኣይሰዓርኒ እዩ ዝብል ብባሉ ግርማ ምስ መፀ እታ ኦሮማይ ንሕናሲ ድሕሪ ሕጂ ንሕና ንቅድሚት እምበሪ
نزحريت عين ملسنا درجي ولا حنت خبرنا خمزي كل زرقا قوس كلها سيدي أوروماي تباهلنا نحن خا أب أوروماي أبسحنا يو أوروماي يسعرنا نيو دارجين قدمت مخاديو كاو أخان قدمتي ناخدنا تسني برتأكدنا سمنا وصحل جميرنا سيدي طبق واحد أنا تخليت نجاراتين ده تام جمرة تقول لي خلها أزي حصر زبالة نجار ده تلكني كم نقفات بكيسكا زخول اسمرا مسيخة أفدق بسيحكا أسمراري إخيا ده هر تمليسكا سبتا بوكسي شو كم نقفة ناب نقفة زبل متحف نقد صحف أجديدوكا نسخة أخذ حج خجل سألي أنا حكا كيف كان دحري ورا إذا أوروماي قال سمعك أوروماي تباهيلو هز سراويت إرفراخ كدمساسيو قال سيز بيرتا أي كتصلينو تباهيلو دحر شارشاي ورار نسبة صحيح كل زرزرات قديفة مالتيو أوروماي كسعار يزبل أب حنقول كاس لازم صحيح أوروماي كاب أوروماي إلكا يا مثلا تاصم أذهب كاني هو إذا خمس أمثلة تاريخ كتصحف كل حق أنيا تاريخيو مش كل زرزراته قن حدا جزء أم توي حجينا خلا أي جزء حتى كحط خيط قون إسكف على اللغمبر أم تو مصحفك أبت أجا مودأتها أنتي بالمسلكة إذا مصحف أبت مدرخ سنركو حبريتاتن أب عمري زغزون كو زخرتاتن بمترنا في صحيفية سلازي بزي كاتو إلى زمسكرو أمز جبي زسفركون حفاش تقال ما كلاي كادرنا يزبي إرتران ساوي إثيوبيان رداتا محبر سب عالم أسفير اللغو بتوساق ننقل صحفي تبل مو نايك البراسي ناي مصحف توراسي مخان بمأمان نفس أميتات كمتي ترى تقادلتن مأكولت كادرتاتن زرقي ومن سمعوا من استغنزبوا من زستماقروا من سمعوا قال له كان اللغة استغنزبوا من زستماقروا من كم أزتنتنوا من ده أمبر كم وقعوي تاريخ نايت مدرخ كي يوسد اللعبو تقرأتشيني كنو حجون جليس يعني رئي مثلني فحاسيرو دايو أمموا ويدمات تذكرتات تمركزكا تصحفو حقي أكلنا تاريخي أكلنا تاريخي سلازي زي أخذ صحب كله حدا عند حقه زقبركو أنا أيتي حكمنا من كسقاسو كابنا غفاته بقيسو تحكمنا أفعبت كرن دكسان سجنيتن دك أمحاري سمهار وريدكا بعصا سقاب سيدشي حجيتي أسكرين غيرولو تنكسقاسكو يتحكمنا مسؤقن كطباو خناتات موقعتي مسواتي وتهدروا خناتات قد زنبرة قد مات كله يتقلل الزخاء يتتاريخنا حجي أنا كم بلين تايو نعم نسي كرن مرير كنتات نيرو مرير كنتات كاب عقمنا لعل خمانتي وقعت ملاي كوين نيرو سوغاليس ايو زي قالت كوغن سوات فلتم يغوي وصرو قنا بزخ صحفو يدلقون كلتا ميتين حمسان سوات نيرو منا مروخات كبد موقعتنا ورم مروخات حمشتا ميتين 46 نيرو كانوا حجي وين تغيسين نيرو حجي تاي زيتات زي خمزة أمثلة سلا زي اتغو انت زي كوينو زي استقع زنا نسي كاب نقفات جميل سمرا بس هنا نقفات ملسنا كاب أورماي ناب أورماي كا توقعزنا يخلو تغيسين لخو ناير 4 عمت قعزنا أبز تغيسين لخو بمولو زنبرا متبحتات زنبرا نحكمنا جنبارات زنبرنا وقعت كونتاتهم كله أبز تغيسين له تمنقسقاس ناي مفراسن مدفعن كله أو تزرزير له سلازي أكل ناي تاريخي كل ولا حن تقول له تاريخ كأني كم موات أكو كم درق تاريخ صبصبات تقولوا إذا كله دم أمريكا إخا تاريخا حتصير خون خل نوي خون خل مقولولي قراربا انت حتى دله كرن ازي صنكور كنتات نيرو يلكا وزي سوات كم زورون غليسكا ابت قداماي انترفيو كا ازي سفيح زغونه مغلص يبقال سلاز نبركا ابز اوان ازي حجي ازليقنا دحيت ابنا قفالنا بتخبابنا قفالنا ساحل بملؤ لنا ذكرني تي سنه ببون غنو غنو دي زغيت ساقم صحفاي
ኣብ ሓንጎልካ ሒዝካ ከዚንካ ናብ ድርሰት ከተሰጋግሮ ትፈትን ነርካ ስነ ጥበበኛታት በብወገኖም ደረፍቲ ቀባእቲ ነዚ ነገር እዚ ክገልፅዎ ይፍትኑ ነይሮም ሻድሻይ ወራር ንከመይ ከም ዝመስል ሻድሻይ ወራር ኤክስ ኢልካ ሻድሻይ ወራር ክሰዓር ምዃኑ ዝገልፅ ይገልፅዎ ነይሮም ኣብ ደርፊ ጓለንከረ እንታይ ትብል ሕጥመ ፅሑፍ ኣላ ወይ ምእተዊ ከይትኸውን ኣዝማች ሓፋሽ ህዝብና ተዓብ ዘቦን ሰውራና መሪር እዋን ሓሊፉ ትብል ኣላ መሪር ሓሊፉ ምዕባሌና ተወንጪፉ ትብል ደርፍላ እስኻ ዶክተር ኢኻ ከም ዶክተር እንታይ ከም ዝሰርሕካ እንታይ ከም ዝሰርሐ ሕክምና ብዓቢኡ ብሰፊሑ ኣብ ሓያሎ ፅሑፋትካ ብምሉኡ እቲ ቀንዲ ኣርእስትኻ ንሱ እዩ እስኪ ፅንካሬ ናይ ሻድሻይ ወራር ብዓይኒ ሕክምና ከመይ ነይሩ ተፅንካሪኡ ምክንያቱ ገሊፅካለ ኢኻ ዓይነት መውጋእትታት ካብ መድረክ ናብ መድረክ እንዳተቀያየሩ ከም ዝመፁ ድሓር ዓይነት መስዋእትታት ይኹን ወይ ምስኡ ዝኸይድ ነቲ ቃልሲ ኣዝዩ ፅንኩር ዝገብሮ ኣዝዩ ገድሊ ዝገብሮስ እንታይ ዝኽርታትካ ኣብዚ መፅሓፍ ካብ ዘሎ ፅሙቕ ኣቢልካ ሕጂ እቲ ቀንዲ እንታይ እዩ ቀመማዊ ኺናት ክህሉ እዩ ተባሂሉ ሓድሽ ነገር ሕጂ እቲ ቀመማዊ ኺናት ክህሉ እዩ ተባሂለሉ ከዓ ብዘይ ሓበሬታ ወይ ብዘይ ጭቡጥ ነገር ኣይመፀን ክጥቀም እዩ ዝብልሲ እምነት ነይሩ ሕጂ እዚ ሓድሽ ስምዒት ፈጢሩልና ዳሕራይ ምድላዋት ገበር ተባሂሉ ምድላዋት ነቲ ምድላዋት ክንገብር ከዓ ሰለስተ ሓካይም ተፀዊዕና ማለት እዩ ብፖለቲካ ቤት ፅሕፈት ባዕሉ ዋና ጸሓፊ ምክትል ዋና ጸሓፊ ዝሃቦ መምርሒ እዩ ኣነ ካብ ግንባር ናቕፋ ዶክተር ሚካኤል ካብ ግንባር ሰሜናዊ ራእሳል ካብ ሓሊበት ማለት እዩ ሃይለ ወዲ ምሕፁን ድማ ኣብ ሓወልዕ ኣብኡ ተኣኪብና እቲ መምርሒ ተዋሂብና ቀመማዊ ኺናት ፀላኢ ክጥቀም እዩ ስለዚ ምድላዋት ንዕኡ ሓከይሚኹም ምድላዋት እንታይ የድሊ ሕጂ ንሕና እንታይ ክንገብር ነርና ቀመማዊ ኺናት እንታይ ዓይነት ኣሎ እንታይ ዓይነታት ሓንቲ ጥራይ ኩነትን በብዓይነት እዩ ዘሎ መምስ ኩነታት ትጥቀመሉ ሓደ ስኹን ነፅንዕ ነርና ካልኣይ ብምንታይ ኣገባብ ኢኻ ትጥቀመሉ ከመይ ገይሩ ይጥቀመሉ ተኪሱ ብቡምባ ከምዚ መድፍዕ ተኪሱ ዝርጋሕ ድዩ ወይስ ብኣየር ብሄሊኮፕተራትን ካልእ ዝርጋሕ ድዩ እዚታት ከነፅንዕ ነርና ካልእ ኣብ ተፈላለዩ ኩርናዓት ናይ ዓለም ቀመማዊ ኺናት ተጠቕሙ ነይሮም ካልኣይ ኩናት ዓለም ጀርመን ተጠቒሙ ነይሩ መሳድ ዝበሃል ቪየትናም ኣሜሪካ ተጠቕመሉ ነይሩ ኣብ ተፈላለየ ዝነበረ ከነፅንዕ ናይ ግድን ነይሩ እዚ ሳልሳይ ነጥቢ ማለት እዩ ድሕሪኡ መከላኸሊ ናይ ዚኣቶም ከንታይ እዩ ናይ ነፍሲ ወከፎም ምክንያቱ ናይ ነፍሲ ወከፎም መከላኸሊ ድልዩ ድሕሪኡ ኸ ምድርባይን ዘይምድርባይን ዓይነቱ ብኸመይ ነለሊ መመርመሪ ላቦራቶሪ ክህልወካ ኣለዎ እዚ ኩሉ ከም ኣሳይንመንት ተዋሂብና ካልእ ገለ ኣፓራተስ እውን መፅዩ መመርመሪ ካብ ወፃኢ ማሕበ ኤውሮጳ ኢዳ ሓንቲ ሃገር ንግደፎ ኢትዮጵያውያን ይጠቕስዎ እዮም ፈረንሳይ ሂቦሞ ምስተ ሂቦሞ ኢሎም እዚ መፅዩ እቲ ማስክ መፅዩ መከላኸሊ እቲ ጋውን ንሱ መፅዩ እቲ ዶክመንት መፅዩ ሓደ ሰሙን ወሲድልና ከነፅንዖ ኣፅኒዕና ምስ ወዳእና እንታይ ኢና ክንገብር ንሕና ኸ የብልና እንቲ መከላኸሊ ከምኡ ክንሰርሕ ኣለና ከመይ ጌርና ኢና ክንሰርሖ ዘለና ስለዚ እንታይ ጌርና እቲ ጋዝ ዝስሕብ እንታይ እዩ ካርቦን እዩ ግን ፍሉይ ዓይነት ካርቦን እዩ ስጋብ 90 ካብ 95 ስጋብ 98 ሚእታዊት ኣብኡ ዘትርፎ ማለት እዩ ምስ ከተስተፍካልካ ኣቱ 95 98 ኣብኡ ተርፍ ቁሩብ ብዙሕ ክጎዳእካ ዘይክእል ንሕና ከምኡ ክንሰርሕ ንኽእል ኢና ኣይንኽእልን ዝብል ሕቶ ኢና ልዒልና ስለዚ ካርቦን ክንሰርሕ ነርና ብኸመይ ንሰርሖ ኣፅኒዕና ማለት እዩ ካልእ ብኸመይ እቲ ካርቦን ክዕቀብ ይኽእል እቲ መርኣይ ኸ
سمعيني خمنتاي السرح زبل زخلو أسمعنا ودينا ماسك خمي قرنا نصرحو زينا عيني انتاي نتكم سقاب كندي برسنت خكالا خلالنا بنصور كنفلت أيكالنا 5 ديو 6 ديو 100 خمتي خلق كالا خلق بزي كل رقص انياتاتنا مغنياتو يتي فلي كربونيت نحنا ندالو خاني كاب انجات السراو أصبقو زي حرري زي فحامة مالتيو سزي إزيز نحنا أموداتا نحنا مسودانا تممرمروين تكيميكالس سامبل مسينا نو تيست غيرنا قال متاتوين الرقاقيس نحنا خمي غيرنا تيست خم بقبر براكتيس غيرنا لممد غيرنا مالتيو أموداتا سراويت انت يقول النجر دو زعبا زبل نيرو بوليتيكا بالصحفت قالوا مختلوا لنا صحفي كله تقدر لك فلت قالوا كتكم يخيل لينا نقول لنا كتكم مهانو كفلت قالوا سراويت عند بتكونوا بلو awareness سي أقداس إيو زبل استاوسيدو مخمي جرنا نقول رخا نوانا وديقا تو قدامي نجر سراويت كفل نهار خوينو بيناي مثال حالفي كفل دلو سازي موداتا دكتور ميكيل سمنا ومرأ سهل زلو كمبار بمولو حلافنت كوسد حليبت مالتيو نقفا دماني أنا بستم عوالاتي كوينة حلافنت وسدنا كما جرنا أنت قرر كلمة خلو كلمة هرزلنا اسنا بيرجد حكيمن نايبوت أنت حكيم ساتهم عغم اللهم حكيم يوم وحدو نرس ويدما تحقاقاز نرس يوم عغمهم لذي مهرنان كردو مخيليو دحرين تحت خورن دحر خوين خا ساتهم نتهم أجر حكيم أبتي بطن تدلو كمهروهم بخم أقص تحت خنوردو كاون كاني تسراويت حجي بخمزي سنسلتنا الدالينايو بخمو تينا يفحم كما قال كم تفهم فهمتي خبر له صبغ مثلا كيود حيلو ازخ المغرم لنا تماسك كما قال ديزاين كم تخون قال متات كل انت حاكمنا جنبر نايدجن كا بعلو دمحسون اسفاو النيرو دكتور اسفاو ساتم نسينا ديجن ديجن تفلت صبابيا سا تنايك فلتات كل لزن قفي عنبر بجكات تصبيب مقانو اب تغستا يتحسب على لغا مخنياتو تعقيبو زنبره حزب تعقيبو نبره سوز مروخ ببزح نيرو تمهارو ابيت مرسورا نيرو نزو كله كما يجيركم انك يحكموا كما كتتقيمكم وحجي تي عندي تي كاب طرورو جميلكا اب منشمو نبره سينا فوكاس غرنالو تي اب جلهانت نبره سو ابوش السودان سلاز نبره تغسقاس حيلنا ابتدجن احنا نبرنال كاب طرورو جميلكاس غبنا قفا نبره كفلتات او توكيرنا سلسته كافيلنا بعلو دمحصن تا نيدجن أنا جنبر نقفة دكتور ميكيل كا جنبر سمينا كم زجرنا عدلنا دهريت ودبك دايك قربالو علبة كله ماسك زخون نا إكس راي فيلم سدمان منصر كالي أتروبين سرينجان إذا اللي لا نز كله سراوت كتقرب كبدي نيرو جن قريبنا نكل نفس كف كاني تماسك اسرار حريو كلنا حتى بعلن سريحا بعلن ساجبرا اتروبين تعيشنا بعدكي مستا تعيشمو تلتلا بالواخي تماسكن تيا سرينجا مس اتروبينا كم ذكرنا دالنا اتنكيد مؤوز نبره اكبي زعم السلسن عمرا وخنتاتن تعنا وخنتاتن نير تقالله وزي اهجتا أجداسيت كفال صنعت ناي سراويتنا ناي تقادلتنا أو إغاث موزنو سي ادخل له تزاويرو مسيو كله سالساي ورار ربعي ورار ادخل له تزاويرو مسيو دحري زقاطمنا طميتيو أرقاني ناي بحكي مخنيات حجنا زلقنا ينبرن بحتاتا
حشكات توصد دحرايك كاب كبسان نرخو نبرنا كاب حزبنا خون كاب كال دغاتات نرخو ندرنا بزح نغرات نيرو سحال مساعتنا ግን نرخو ولا حدا ينبرن زمان رجلا دي تيمت إيميت أب حكمنا ندحر مسيخة عدس ودعكر مارجرين اذكر حجم مارجرين فلت ايخا مارجرين ستعي مارجرين هيكونن صبا دماني تترخبه تاسالسه عالم تبهال ابتريشوا نور عينت سي نيرو سالسه عالم إلا نصوعه سالسه عالم كأنتاي مالت مهانو قدام عالم تا عينت صبايو سالسه عالم صبا خان فلتنا زين النرن اب حكمنا خاني زين دفعت خشكا بزيكا ودعكر زحرر رجع كلا ينبر زحرر رجع ينيرو بجك زحرر رجع زيتي نبره ودع زي شكرا ينبر شاي نبر شكر حدا زي شاي قالوا ركب حكمنا تريكون بتخلون تترخ صنبوت زي ترخوها زيت موتو اي نبر بزي كله تيمت عصبو جي زيت اذن تاي صعبينات نيرو تاي صعبينات نيرو حدا واحد فيتامينات ابسونت الرئنيرو واحد مينرالات اذا خلتيو دخامة تمسألكا كرت ما تمسألكا زيتات تجي درجة دحر مزلاق استيكوين واحد دم أبكى بس خلنا نبر هيموغلوبين سحل مسورنا سماين بدرن حجي تقيميت روي أبكى بس عندي نيرو هيموغلوبين أبكى بس خلنا حجي سحل كلنا تقدم كرمي مبقاسنا مبزحت جزي عسرته حمشته كم زخريتها نور كأن وصل نيرنا كبسا مسكنا عسرت خلته سقاب عسر سلسة نيرو مبزحتو مالتيو سيزي بيت فرطة تركبت قلة تركبتي ببعينتو لو تسعن كاس نصبح تركب سيزي خمزي صنيحو سحل مسورنا عبتانا يك قدما تبلسا عسرته حمشته تشعته تو نورمال عسرت ربعته سقاب عسر شدشتي بزي خا نورمال لخيد بزي عسرته صفرتن حمشته عسرت خلتن لن ندحري الكاسي مو فلي مغبو تركب قليقه تبلو نسب دكتور يخا اب ساينس يخا تامن شدشته شوعته شومونته هيموغلوبين حسكا 300 تيتا ب اتخا حسكا كالاشين تسكيمكا وي برين تسكيمكا تنكاساس ساينس يكال سو تسكيمكا انا كالي يخبلك يكلني خم حاكم جن تي حق نري انا برنا حفشاو سحل كلنا عسرت نورمال انقسقست هيموغلوبين تقولوا له عسرت تركب عسرت نطبح مش تركب تنقول عسرت اربعتين دخامات اللو دسبل لميد وقت دخوين سونت نورمال كنقسقس نريو حجي انا ذكرني ابسحلكم صنيحو تشعتن فرقان تشعتن نطبح مش عسرت نطبح مش كباب صنيحو اب جندع مساتنا عسرت خلتنا نطبح مش عسرت ثلاثه خري جميره هاي بقى تقاقل لخيل انت اللابراتوري صالح ينيرو صالح سنترال لابراتور ده تقاقل لخيليو اي تقاقو هنيل اسكير اني ليو اريمني كومونيرو سلمنتاي كومو سنتاي دتناي قدم يزا حسب صنعي ابو ساعتنا قوم كله تمحيشو مخنياتو كبسا مسوصانا بتي طاف حجينا امنت طاف ابدون صنح صلا قد يفوز خده مس عدلو ايرون بزح له هو 13 بس احنا قليهم تمك في الله بدون قولنا بجندا تخباب نور تقادلتي ابكال نور خاني 10 فران سكاب 10 سحل مسولنا قلنا ابتا نورتا تمليسا اركان سو مقدفو السو خاني اتن تخدينا زلغنا السن تخدينا نغسلنا مستي لعلن تحتن تولو مستي مقتت كم لك زحلفنا مقتت دفعت مسرح دمنا نأكب غازنا زبل شرحي نيرو زي تأدنا كان التاتي يغسرح تجميرو
ስለዚ ክዳውንቲ ክንዓርቕ ናይ ግድን እዩ ነይሩ ካናልታት ይኽስራሕ ተጀሚሩ ስለዚ ክዳውንቲ ክንዓርቕ ናይ ግድን እዩ ነይሩ ሕጂ እንታይ ናይ ክዳውንቲ ክውዳልካ ነዊሕ ስረ ትገብር ተነርካ ትቆርፃ እቲ ተቆርፀ መለገቢ ትገብሮ ከምዚ ነይሩ ሕጂ ናይ ገሊኦም ብሰለስተ ኣርባዕተ ሕብሪ ትሪኦ ቀጠልያ ትርኢ ቡናዊ ትርኢ ፃዕዳ ትርኢ ገለ ሕሉፍ ሓሊፎም ናይ ፊኖ ርሽዋ እሱ ሓፂቦም ቀዲዶም ልክዕ ናይ ስረ ወይ ናይ ቀመሻ ገሮም ዝኽደኑ ነይሮም ሰፈይቲ ከዓ ኤክስፐርትስ ነይሩ ብሰፊሱ ነሰሲቲ ዘምፀ እዩ ኣድላይነት ዘምፀ እዩ እምበሪ ሰብ ተመኪርዎ ወይ ከምኡ ዝመፀ ኣይኮነን ግን ኩሉ ዓይነት ተመኪርናሉ ስለዚ ዕርቃን እዚ ነይሩ ሽዳ እታ ኦሪጂናል ዘይተረኽበላ ነይሩ ኣይትረአን ምክንያቱ ኣምፂኻ ሎሚ ትልጥፋ ትቅደድ በቲ ትልጥፋ ሕጂ እታ ሽዳ ኣሰር ኣጠፍእ ጦፍ ክትከይድ እንዳሕሪ ኮንካ ናይ መን ኣላ ዝሓሸት ሽዳ ካብቲ ጋንታ ኢልካ ናይ ስቶ ሃበኒ ኢልካ ጦፍ በፂኻ ትመፅእ ዝተመለስካ ትመልሰሉ ስጋብ ከምኡ እዩ ነይሩ እቲ እንታይ ሽሙ ጥራይ እግርካ ኣብቲ ከባቢኻ ምንቅስቃስ እውን ነይሩ እታ ሽዳ ኣረጊት ስታ ጌርካ ጥራይ እግርካ ምንቅስቃስ ነይሩ ሕጂ ዕርቃን ኩቱር ዕርቃን ነይሩ እቲ ጥሜት ቁሩብ ክራማት ምስ ጀመረ ሓምሊ ምሕማል ተጀሚሩ ሓምሊ ጊደበሉ ሓምሊ ማዕረምፁ ሓምሊ ብርናሃዩ ሽዒና ፈሊጥናዮ እዚ ኩሉ ዓይነት ኣሕምልቲ ስለዚ ምሕማል ተጀሚሩ ሸኻይ ዝበሃል ኣሎ ተኸባቢ ኩሉ ኣሎ ክንሓምል ምስ ረኣይና ገባር ሳሕል እንታይ ኢልኩሞ ክንበልዖ ዓርዮምና ከምሰል ንዋይ ኢሎምና ከምሰል ንዋይ ከም እንስሳ እዋ ሕጂ ሓደ እዋንሲ ዋላ እቲ በለስ ሓምልን ገሪ ተሰጉ ብፍላይ ሓደ እዋን ነፍሲ ወከፍ ጋንታ ክልተ ሰለስተ ትሰድድ በለስ ዝኣርዩ ገረውኛ ገረው ተሰኪሞም ነታ ጋንታ ሕሉፍ ሓሊፎም መኪና ናብ ጋንታታት ተብፅሕ ነይራ በለስ እሪ ውዕሉ ዳሕራይታ መኪና መፅያ ንሕዳይ ተውርዶ ወይ ናብ ቦቦቶም ተብፅሑ ገረውኛኦም ኣብ ጋንታታቶም ናለ ድሓን እዩ ነይሩ ካብ ካናለ ወፂኻ ግን ትንቀሳቐስ ኣይትኽእልን ኢኻ ኣብ ገሊኡ ብፍላይ ከባቢ በዓል ግሎብ በዓል ፊደል ፔ ዝነበረ ወፂኻ ካብቲ ስታ ትንቀሳቐስ ኣይትኽእልን ኢኻ ሕጂ ሽንቲ ክትሸይን ኣብ ናይ ፀላኢ ቃልዕ ቦታ ወፂኻ ክሸይን ኣሸጋሪ ስለ ዝነበረ ምቕማር ሽንቲ ግዲ ዘምፅኦ ኮይኑ ምቁፃር ሽንቲ ሽግር ነይሩ ብፍላይ ካብ ደቂ ኣንስትዮ ሕጂ ንሕና ብገለ መድሃኒታት ፈቲናዮ ኣጋቢ ግን ኣይነበረን ዳሕራይ ግን ድሕሪ ተበግሶ ንግንባር ኣፍዓበት ምስ ቀረብና ኩሉ ጠፍዩ ሕጂ እንታይ እዩ ነይሩ እቲ ጠንቁ ኢልና ንሕና ኣብ ተመራመርናሉን ገለ መፅናዕትታት ዝገበርናሉ ኣብቲ ካናለታት ብፍላይ ከዓ ደቂ ኣንስትዮ እዩ ብፍላይ ኣብ ደቂ ኣንስትዮ እዩ ኩሹክ ተዓጢቐ ንውዕላ ትምታን ታውፅአን ማለት እዩ ስጋብ ከምኡ ሽግራት ነይሩ ሕጂ ቦታ ምስ ለወጥና ግን ጠፍዩ ሕጂ እንታይ እዩ እቲ ቦታ ፊት ንፊት ፀላኢ ኮንካ ከም ልበኻ ዘይምንቅስቃስ ሰዓት ወይ ኢልና ኢና ገምጊምና ግን ብገለ መድሃኒት ፈቲናዮ ኣብ ገለ ምምሕያሽ ኣምፅኡ ካብቲ ፀገማት እዩ ካብቲ ፅንኩርነት ናይቲ ግዜ ዋሕዲ ሰብ ሞያ ሕክምና ከመይ ነይሩ ወይ ኣብቲ ግዜ ምክንያቱ ኣብ 74 75 ኣብቲ ክትገልፀለይ ከላ ዋሕዚ ናይ ብዙሓት ዶኳትር ናይ ብዙሓት ክኢላታት ነርስታት ገለገለ ካብ ዝተፈላለየ ቦታታት ይመፁ ነይሮም ድሕሪ ምዝላቕ ከምኡ ቀፂሉ ድዩ ሕጂ እንታይ ኮይኑ ሓደ ምስ ዝልቕና 78 መወዳእታ ገለ ሓከይም መፅኦም ኣብቲ ምዝላቕ ውሕዳት ካብ 3 ከማን ኣነ ካብ ዝዝክሮም ካብ 3 ይበዝሑን እዮም እታ መወዳእታ ዝመፁና ድሕሪ ጠጠው ኢሉ
سحل مساتنا كنا قدل تدي كنا حدا خلتسي قريفهم زخدلو بفلاي ما يتفعل عليه إلاتات نورو كيدم كاب حكمنا وين قديفهمنا ببوان زخدو نيرو إذا حدا انتعشنو كلاي مسوات نيرو مسوات ببوانو سوءنا نيرو كابتم وياوين يتقصد الخوتناي أقر حكيم مسوات العليو سو قديف كاك تكو أصلا تقل جن وياوين تماهيرهم زمسو حدا قديفهمنا زخدو كلاي مسواتي سالساي زسلف هاي نبرن واحد نيرو سنكلنا وين بمطقنو سيزي زي تدماميرو عقمنا قد الحجي أنا قمار نقفا أركب تباهيلي طبعا منطق سنورنا كب عمبربب سالساي ورر نقفا أبرأتي سالسان شدشتن دندلا تبالات مدوسات هي وقتي أو صنحو خاني بكرنز زلقو مس دكتور أفورك خاني قالوا أو صنحهم كلها 78 نيرنا 78 أب شاد شاورر 36 تريفنا وصلت تحس فيه فكي 36 حجي قليهم بمختات أبسقو دلق سوات كتكو خالق سلازي 36 نيرنا كابتم 36 ما خلاي جنبار سلاقي بخمزن سال حتى ما تبعتها أبقس توعيلي 10 تغلت أبقسه كندي تريفنا أسرنا 4 نسرح نقط ما نخل انقري قول جن إثي أبال أبز حالف عمتات حدا زنبرة 3 سب كوني يسرح نيرو حدا سب 3 سب جراف اللو بزسالكو في سكيماتيك بريزنتيشن ريبريزنتيشن بندفي تقرب كله حدا سب كلته إثي وحدي ببوانو ناو حدا خيد كله بحالي بعقم جن ناو سخيدو حدا سب كلتا سب ويسلسة سب قوي مسر حجيتي قصرنا قدل خيد كله إثي عقمي باي توفيقا مسرح جن ناتعاس أصفقيدو نزخا بجرافة بز مسحفة قريبا يلو زي عقمسة زري ندفي كاب شحنت شعتميتن 7 شعتن سقاب شحنت شعتميتن 8 سلستن انتاي مسل نرو زقلسي حجيت العلواي كاب لعلي وي اي تصحيفو زلو كاب لعلي نتحت قصو زخريد عقم سرنا نابود اللي زخيد ريو باتن خالقها تبي زبل بنتبطب ملكت زلوها حيلنا ويقلبتنا عقمنا نادلمنا نخيد نبنا نادلمنا نخيد نبرنا خال حادثة كندخلته خند سلست خوينو السبح بمنباريو ريو عبد جرافيو حدا خند سلسته حدا خند 4 قال اندا سرحه نتز نبره كونتات قتيمو بديو كوميلو جن كنبر ايكلينيو انت كتغبرو نيركم وي كا انت غيركم نتعاب مسب نمعباي ول كل التقدس النجرات زغبرنا نيرو حدا تي عقمنا ودادبانا خنصفف علنا بفلاي اب شنش عتميتن 8 أف 8 حدا سفتح أخيبا أكايدنا لعلوت موياوان مكرات قديم حكيم مالتيو مس أم حدرتي كنا حدا سفتح أخيبا قدنا نوادا دبانا دهر هجي زي حقزنا بوسعي يلن كافزبنا ريحقنا بدقخا قدقفنا زمس يلن نفسنا خيلنا بخلت أقرنا تطولنا كنت أسئل لنا سبل مثكلاوي ساينا وسيدنا انتاي ناقرنا قداماي نقر ثيوريتيكالي بخلص حسب عقمنا حافكنا بلالنا بقبري تموكيرنا لنا سقاب حجي كابقون لعلقن كن كيدا لنا كن كيد تخوينا خا ودادبا كنا ما حيشال لنا لا من محياش أتينا مالتي
እዚ ሕጂ ኣብ ወርሒ 8 ገጹ ናይ 80 እዩ ሕጂ ኣብዚ ግዜ እዚ ክኢላታት ተሙኩራት ዝበሃሉ ሓደ ንሓንቲ ክፋል ናይ ኣካላትና ወስድና እምነት ስርዓት መትናዊ ስርዓት ሓንጎልን መትናዊ ስርዓትን ንሓንባቕ ገለ ሓደ ክኢላ ገዲም ሙኩር ምስ ገለ ካልኦትካ ዝተሓጋገዝዎ ናይ ኣፍ ልቢ ከምኡ ናይ ከብዲ ስርዓት ሽንትን ሓደ እዩ ናይ መሓውር ናይ ውሽጣዊ ሕማማት ኢልና ከፊልና ካልእ ናይ ምንጋጋ ገፀ ምንጋጋ ዶክተር ላይነሽ ጀሚራቶ ስለ ዝነበረት ኣብኡ ከላ እሳ ምስ ካልኦት ምስ ገለ ኣባላታ ናይ ምሕራስ እውን ሽዑኡ ይጅመር ነይሩ ጥኑሳትን ቆልዑን ተጀሚሩ ስለ ዝነበረ ድሕሪ ምዝራእ ዶክተር ኣብርሀት ዶክተር ላይነሽ ድማ ነዘን ክፋላት እዚአን ተዓበይቲ ግን ብከምዚ ከፊልና ሕጂ ንኣብነት ዶክተር ኣፈወርቂ ንመትናዊ ስርዓት ኣፍ ልብን ሰራውር ደምን ዶክተር ሚካኤል ናይ ከብድን ናይ ስርዓት ሽንትን ድማ ኩሉ ድማ ዶክተር ተኸስተ ግን ኣነ ንበይና ይኩን ናይ መሓውር ዶክተር ዓለምን ወዲ ምሕፁንን ኣብ ደጀን ስለ ዝስራት ናይ ኣፅምቲ ኣብ ደጀን ስለ ዝነበሩ ሳቶም ስለዚ ብከምዚ ከፋፊልና እቲ መሳርሒታት ከዓ ብከምኡ እቲ ናውቲ ከብድን ስርዓት ሽንትን ዘድሊ ምስ መፅሓፍቱ ምስ መሳርሒታቱ ነቲ ክኢላ ወሃቦ ነፍሲ ወከፍ ክእለት መትናዊ ስርዓት ናይ ኣፍ ልቢ ናይ መሓውር ብከምኡ እቲ መሳርሕን እቲ መፅሓፍትን ፋሕ ኣቢልናዮ እቲ ቀንዲ ክኢላ ከዓ ንኣብነት ኣነ ናይ ግንባር ናቕፋ ኮይነ እቶም ሙሳይ ነበሩ ሃይለ ራሻ ነይሩ ዶክተር ሃይለ ራሻ ዶክተር ሚንኣብ ነይሩ በዓል ወዲ ፀጋይ ከዓ ወር ሰርጀሪ ዝመሃሩ ካልኦት ነይሮም እዚኣቶም ምሳዮም ማለት እዩ ካልእ እቶም መደንዘዝቲ እውን ኣብቲ ተመክሮ ዝኸኣቱ ኣለዎም ስለዚ እቶም ኣነስቴዝያን ገለን ከተማዕብሎም ሓላፍነት ትወስድ ማለት እዩ ስለዚ ብከምዚ ከፋፊልና ሓያል ፃዕሪ ገብና ሽዑኡ ምምሃር ከዓኒ ምምሃር ከዓ ክምህሮም ኣለኒ ነፍሲ ወከፍ ርቡዕ ኣሳይንመንት ትቦም ተዳልዮም ኣፅኒዖም ገለመታት መፅሓ ኣርእስቲ ትቦም ሙሉእ ምሸትካ ተካታ ሕጂ ብከምዚ ኣማዕቢልናዮም ስለዚ እዚ ሓደ ሓጋዚ ነይሩ ማለት እዩ ሓንቲ ዓባይ ስጉምቲ ተወስደት እዚኣ ነይራ ዓብ ሓገዝ ከዓ ገይሩልና ማለት እዩ ዓብ ለውጢ ምፂና ብከምኡ ምክፋሉ ጥቂምና ግን እዚ ክብል ከለኹ ናይ ኣነ ንኣብነት ናይ ከብድን ስርዓት ሽንትን ኮይነ ኣፍ ልቢ ይሰርሕን ማለት ኣይኮነን መሓውር ኣይሰርሕን ማለት ኣይኮነን ግን ፎካስ ዝገብረሉ ትቐንዲ ዘተኩረሉ ኣብኡ ኮይኑ ክምህርን ከማዕብሎ ናብ ውሽጢ ትውድብ ዝወፀ መደብ እዩ ማለት እዩ ስለዚ ኩሉ ፅሑፋት እዚ ኣካል ናይቲ ትምህርቲ ነይሩ ማለት እዩ ሕጂ እዚ ከምቲ ዓንትቦ ቅዲመ ጠቀስኮ ድሕሪ ምዝላቕ የጀሚረዮ በይና ጀሚረ ምእካብ ብከምዚ እዚ ፅሕፈት እዚ ሃንድራይቲንግ ናሽው ተሓኮ እዩ ብከምዚ 83 ሕጂ ኣብዚ ብፅሕዮ 83 85 ነቶም ሓደስቲ ዝመፁ ነበሩ እንቶ ዘይጠቀስና እንታይ 83 ዋሕዚ ጀሚሩ ሕጂ ሓደስቲ ካብ ኤሮጳ ትንፋስ ረንኩም ካብ በዓል ሽዑ ብዙሕ መፅኦም በዓል ዶክተር ብርሃነ ደብሩ በዓል ዞሚ በዓል ዓዚዝ በዓል ዶክተር ፍቃዱ ብብዝሕ ሽዑ ክውሕዝ ጀሚሮም እዚኣቶም ተመክሮ ይነበሮምን እናእተና ናብቶም ምኩራት ምስኣቶም እናሓወስና ከም ዝመሃሩ ገርና ሓከይም እዮም ዓበይቲ ሓከይም ዝምከሩ ግን ሰርጀሪ እቲ ዝኣንኣርቲ እን ሳይንስ ስለዚ ዋላ ሳይንስ ሕጆም ተመፁ ተኣርቲ ይፈልጥዎን እዮም ስለዚ ንስኹ ትምህሮም ኣለካ ካልእ እቶም 10 ዓመት ለ10 ዓመት ዝሰርሑ ግንባራት ናይ ብሪጌድ ኮይኖም ናይ በጠልን ኮይኖም ምኩራት እዮም በዓል ቁሱን ንኣብነት በዓል ወዲ ርእሶም ኮታቶም በዓል ሃይሊ ጥሻ እዚኣቶም ንዊዕ ዓመታት ዝሰርሑ ምኩራት ነርሳት ናይ ኩናት ስታይ እውን ዝፈልጡ ብዙሕ እውን ዝኣለዩ ንዖም ስሒብናዮም ዓመት ሙሉእ መዓልቲ ክልተ ሓሳብ ንምህሮም ለይቲ ምሳና ክጠፍሑ ሓድሩ ኦፐሬሽን
بخمزي رؤسهم كإلهم مطبعت هادو خحز جميرهم أب جنبارات أب كلا هجي بخمزي في عقم حفا بالنا كل كل عين تمرتي فيزيوثيرابي تبل لاي انستيزيا تبل لا كل عين تمرت نقص من قاقاي تبل ناي مولدانا تبل ناي لابراتور كل عين تمرتي خا نسف حقيدو سزي حايلنا وسخنا دحر سلاحتس أصدقنا إنا حايل دليبنا مالتي أعم دليبنا مالتي إذن مصحف زين هجي شو استايد قبر كونين نامنت كواتن نمتقص إذا management of abdominal injury ويدما fundamentals of management of abdominal war injuries ثمانين شدشتن ثمانين أربعة ودية زيايا ثمانين أربعة ودية ثمانين أربعة استوديتها ثمانين شدشتن أبزي أبصحي ممهار النفس وقفهم توهيبهم مالتي توازيحو لنفس وقفهم توهيبهم كالي أسأقام نبريك أوشتنا كبد مطبعتي نعم أنت حالكتات بزح رخصتات بزح كالي شقرات التكنيك أصدقهم سلازي ملكو شقرات الصعب نيرو نمئلاي دما ذا management of colon missile injuries تبل الدليل لهم مالتي كالايتي بفولي كا مهروه مالتي عمة مرت نايزياز نجار كان عمة مرت زيا 88 ግን ቅድሚኡ ብክልስ أو خلو تمهيرم مايم تمهرم يخب ቅድሚ እዚ መጽሓፍ እዚ ካብዚ ጽሑፋት እዚ ትምህሮም ኢኻ ካልእ the aim of war surgeons in war 86 the aim of war surgeon in war ሓደ war surgeon ኣብ ኩናት እንታይ ክገብር ኣለዎ እንታይ ከማልእ ኣለዎ እንታይ ምድላው ክገብር ኣለዎ ሓደ መጥቃዕቲ ወይ እዚኣ ሕጂ 86 እንታይ ንሓደ war surgeon እንታይ ዓይነት ውግኣት ከጋጥሞ ብኸመይ ከኣልዮም ግባእ ጋይድላይን እያ ስለዚ እዚአን እንተና ቀንዲ 4 ሳተነን ቀንዲ 4 መጽሓፍቲ በብእዋኑ ዝተጻሕፈ እየን ጉዳይና ስባልና ክንፈትሕ ኣለና ኢላ ድሓር ግን ሓካይሙን ዋሕዚ መጺው እንወይት እቲ ሸኸም ሓደ ክንዲ 3 ዝሰርሕ ሓደ ኖርማል ሓደ ሰብ ይሰርሕ ግን ሙሉ ለይቲ ሓድሩ ከም ዝነበርኩም ኩሉ ሰብ ዝዛረበሉ እዩ ሙሉ ለይቲ ንምሳሌ ክንደይ ሰዓታት ትሰርሕ ነርካ ንኣብነት ሓደ ሰብ ሰዓታት ማ ይብሉ ናይ ለይቲ ሰዓታት ዝበሃል ኣይፍለጥን ብዘይካ ህዱእ ኩነታት ኮይኑ ካብ ኣየር ደብዳብ ገለ ክትንጋግ ክትብል ለይቲ ትሰርሕ ካብ ሰዓት 5 ጀሚርካ ሰዓት 6 ትሰርሕ ኣብ ግዜ ኩናት ግን ዕረፍቲ የለን ሶልካ ትወፅል ትደክም ፀባ በፅቢፆም ብኻ ብሽኮር እንድሕርልዩ ተለለ ሽኮር ጥራይ በፅቢፆምካ ወይ ሻሂ هو توصل عرفت ليتن مش معلتي سؤالك عسر أب إلى جمل نفارش دبدباتكم أب 83 دما أب صابرا نفرت دبدبناكم تاع نايت صابرا كمان يروت خناتات سا أقداسيت نتايشو ميا مغنياتو دحري مزلاقسي تازخبه دزقات أمتنا نسا تدهر مزلاقس لزخونات هجي رابعي ورار ودو مسبلنا تخليت نيرو بصابرا وش تصابرا ناي بريجيد شومونته مسقلب تبهال نبوطلني حدا بريجيد أقويمون ساعة جوعتن هجي سا أقوينهم سانا مالتي بتحتينا نمرروها تخليت الناقبورو إني لا دبداب جمير هند بيت مسيا ده حمسة كل انت نحكمنا وين نيران تلع لو أي بوتا نايس قبرة ما نايت جنبار هوسبيتال نيرو احنا نيرنا مالتيو تحتينا ده 58 ترتيهم ده 7 بيتن صارون ده 7 شوعتن تقول لك 50 هذا النيرة نزن كلن ببحده 4 بومبا ناتوت نربعتين بريجادات وقعتن وسوقتن طري بزحات اقاطمونا اتانا هنا سلمر اخو نيره اتروبا تغاغيا نتي كابانا وصيلو ناو
زوحس ناو دربيا بنصارو دما نافت حدا دربيا لعلينا خيدا خا دربيا حجي جبار رخيبه معنا زحسوته جبار ترخيبهم حكيمنا مالت اتم كالوت كنت سواتن وقاتن كان حكم ملو معلتو علنا ملو معلتي نكود جميرات دحريونا جدفتنا نكون تمص كلها تروات دبدبه أخمي فلتوا أبو كاو لتخن قبرز نبرنا تايو كلها مسحنا حينا تنقساستي حينا ابسنچرو نو المالف تناس نو علنا تا 76 نورنا نحنا እንዳ ሰብዓ ካብ ወፁ እንዳ 58 ንወፁ እንዳስ ኩሉ መምሳሕና ሒዝና ንወፅእ እቶም ዝንቀሳቐሱ ሒዝና ንወፅእ እቶም ክንቀሳቐሱ ዘይክእሉ ኣብቲ ኣንደርግራውንድ ኬር ገዲፍናሎም ንወፅእ ኣገዳስነት ተልዩ ድማ ሓደ ሓኪም ምስኣቶም ከምኡ እናገበርና ኢና ሓሊፍና ስለዚ ስጋብ ድሮ ሓምሻይ ወራር በረኻ ኢና ንውዕል ነርና ቀፃል ንጎት መፅእ ሓደ እዋን ፋሽስቲ ዘርብያትልና ፋሽስቲ مريت يزنقنق حجي نحنا نكو تسينا حكيمنا ودينا نوصل خلنا تري لنا انا نخيد قال لي بخلت بسلستين تناس نخيد بياتنا فاشست دربي خلت بومبا تحادم مونغو توم كدويت نور ندور وديو حجي قال لي مسوده غيب نطارات مسمصو مازيك توقو خوين تسمعوا كل مخنياتو بتني دبل سكجي نيرو صلاي ናይ ተቐድም ሓበሬታ ኮይነ ኣይገዓዙም መመፅያት ፍትሸ ስለነበረ ታሕራይ እንታይ ከዓ ነይሩ ጀረዲን ዝገብሩ ነይሮም ብ58 70 ገለት ትሩባ ጀርዲን ካብ ሃለውስ ኣለዉ ዝብል እምነት እውን ነይርዋ ክኸውን ይኽእል እዩ እታ ናይ ዒላ ገመል ሓደስ ከም ሰለመ እዩ ኣብ ፃብራ ዝሰለመ ኣይነበረን ድዩ ኣብ ጣብራ እሳ ክፅለልካ ድሓን እታ ብሪጌድ ኣብኡ ተኸሊጥ ገራ ምስ ከደት ሓደ ኮሚሽነር حيل نبرة سلموا دحرينا فليتنا سي دبليو كومي لهم لك عمتنا إلى جمد نجرنا سي دبليو كنت كوميشنر كم زد أما سلب زيا نيرو كيد سلموا سي دبليو كومي لهمنا أبغى 400 كلتن قصري 13 شومون تعاده أبغى باو جنبار متكعس جبار اللي جدي وتهدرات إثيوبيا كاب زبان أوروتا خادم خلو أم عسكرون كاب قريفهم زهادم زنبور نبرتات كلا جازيت أتات نيران حنت خباتن غازيتا سرتوا أدر يعني را سرت أدر إذا أبزري زلخو أنا يتم بلالي زبس القربة بالشا كرت حزاز الله أوشتا هيمبول إتارو حستا نقفة زارا الله نزين كم جاء يروس لزخ ببنين قربة بالشا مسيلة بعل كوب على فعبت جن هيك بحبت هذا وسن قريفك كاب أو صايين particularly بفلينت إذا قد زيا أبتي زرخبكم وصرت در زبل جازيتا انتي مجلس نيروا وانتي تمخنيات مهنساتيا حجي لسا أب أورتا إن رخمنا أورتاتي رورا ناي انتايشو أسمات بتحت له أورتا بريخيو بنس أروخ الشخايز بحلالو كليته أسماتك تحتي حجي نحنا تام مجمر يا مطبحت عدو أب جاني أنيرا حجي متكعتي بأورتا خنجمر سلازقنا وديبو تباهلنا جيت مطبحت عدو حجي ديبه من شو مخاني بعد القصن كأبت خوابينا نيرم تانا يبطل نحكمنا والتيو جمت كعتي كسيلو كوش بس احنا كوش زبال تحت مع الذيو نبتقو اقرع سرت قصقات صقع الليو هجي اركبو مستوى هلنا اجمال سهلنا انا نغيرنا ابتدم سسمع عسكر بس احنا مالتيو بس كنا فاز بلا ورقه تصنعنا حنتخاون اذا غازيتا زي مسرا اخو حجي اذا سئل زي اوقات تصنعنا لك غرسي شعبيا زي أطرع تريفاته ومبدي زي أطرع تريفا أبزي أنت حاسيرهم زلوا زول عوو باللومن زول عوو يا باللومن تعاطيهم اللو هو تعاطيهم اللو سلازي تريفاتنا دلا نزيهم تفيقها كفليكا استاي مقباري دول زي أن سلاح تخو قص خلو
ዝቀረፅዋ እያ ማለት እዩ ኣብ ዝተፈላለየ ግዜ ትገብሮ ዝነበርኩም ነዚ ሳእሊ እንዳፈተሽና ርኢና ኣለና መጥባሕቲ ትገብርሉ ዝነበርኩም ከምኡ እውን ውግኣት ሓፋሽ ውድባትና ሓፋሽ ገባር ብዓብዩ ተሰኪሙ ካብ ቦታ ናብ ቦታ ክበፃፅሖም ከሎ ዘርኢ ስእልታት ኣሎ ንዕኡ በብቲ ሓደ ስእልታት ርኢናዮ ናብ ምድምዳም ገፀይ ክኸይድ ከለኹ ፐርሰናል ስእሊ ረኺበ ናትካን ናይ በዓልቲ ቤትካን ኣብ ገፅ ኣብ ገፅ ኣብ ገፅ ኣብ ገፅ ኣብ ገፅ 356 ዝኽርኻን ጦብላሕታኻን ብዛዕባ እዛ ስእሊ እዛ ስእሊ እዚኣሲ ብፍሉይ ታሪክ ኣለዋ ፍሉይ ታሪክ ኣለዋ ሕጂ ኣነ ካብ ዓንበርበብ በዓልቲ ቤተይ ኣብ ኦሮታ እያ ነይራ ኣብቲ እንዳማህፀን ምስ ዶክተር ኣብርሀት ብሓንሳብ ዝሰርሓ ነይረን ክልቲአን ከምኡ ተመክሮ ስለ ዘለዎን ናይ ምውልዳን ሞያ ስለ ዝነበረን ክልቲአን ብሓንሳብ ዝሰርሓ ነይረን ኣነ ከዓ ዓንበርበብ ነይረ ካብ ዓንበርበብ ንኣኼባ መፅእ ማለት እዩ ኣብ ዓንበርበብ ናይ ክልቲኡ ግንባር ሓላፍነትን ናይቲ ደጀን እዩ ነይርኒ ስለዚ ናይቲ ክልቲኡ ግንባር ኩነታትን ናይቲ ደጀን ኣኼባ ናቱ ውሳኽ ክገብር መፅሒ ኣብኡ ምስ በፃኹ ንሰኣል ትብለኒ ንምንታይ ንሰኣል ክንሰኣል ኣለና ምክንያቱ ላጅን መፅኢ ኣሎ ትብለኒ ላጅን ትፈልጦ ኢኻ ላጅን ኣባልና ነይሩ ላጅን መፅኢ ኣሎ እሞኒ ነደይሲ ካብቶም ጀማሂርስ ከይዶም ረኺቦም እቶም ቆልዑ ክንወስዶም ኢሎም ኣይትወስድዎን ኢኹም ህላውነት ናቶም ናይ ክልቲኦም ዘይፈለጥኩስ ከመይ ገይረ የሰዶም ንዖም ኣጥፊእና ስነዚኦም ከዓ ከነጥፍ ኣይነጥፍእና ይብላ ዲኣ ማለት እዩ እዞም እንደፈራየን ነይረን እሶም ፖለታ ምሳተውስ ኣብኡ ምሳገርም ሕጂ ኣብኡኻ እንዳ ሓወበይካ ኣለዉ ጎረባብቲ እዮም ሓወበይካ ፈራዳዩ ኣብኡ ጎረባብቲ ኮይኖም ብሓንሳብ ነብሩ ሕጂ እዞም ቆልዑ ወሲድና ተደልዮም ቤት ትምህርቲ ሰውራ ኣትውዎም ተደልዮም ሱዳን ስደድዎም ግን ኣቦን ኣደን ክልቲኦም ሙያውያን ኮይኖም እናተጋደሉ ተደርቢዮም ከዓብዩ ወይ ስቂሎም ከዓብዩ የብሎም ተባሂሉ ባዕሉ ስብሓት ዝወደበ እዩ ነይሩ ካብ በራኽ ክዳውንቲ ከም ጥልፊ ናይ ገልመታት ተኸዲነን ተጋደልቲ ኣትየን ነቶም ቆልዑ ሒዞም ክወፃ እቶም ቆልዑ ከዓ ካብታ ብሎኮ ሓሊፎም ከም ዝዛወሩ ካብኡ ሒዞሞም ንሜዳ ክወፁ እቲ መደብ ነይሩ ምስ ኣበያ ግን ገዲፎሞ ማለት እዩ ምክንያቱ ክልቲኦም ተራኺቦም ትብሉን ኣለኹም ጎኒ ንጎኒ ተሳኢሎም ተደይርኤ ኣይኣምን ዶክተር ተኻስተ ኦሮማይ ካብ ኦሮማይ ናብ ኦሮማይ ኢልካ ክትፅሕፍን ከለካ ዓንቶ ቤተንቲንካ ኣለ ኢኻ እታ ህሞት እታ ሚእቲ ብሚእቲ ብውሽጥኻ ዝተሰማዓትልካ ግዜ መዓስ ከም ምዃና ልክዕ ሰዓት ኣይኮንኩን ዝሓቲ ዘለኹ ቦታ ሸዓ እታ መንፈስ ሸዓ እታ ተበግሶ ናይ ምፅሓፍ ሸዓ መዓስ እያ ሕጂ ኣብ ውሽጢ ሰላሕታ ወራር ኣብቲ መወዳእትኡ ሓደ ኢንፋክት መን እዩ በይነ ርእሶም እዩ መፅኡ ኣብቲ ግንባር ናይ 58 ሓኪም እዩ ነይሩ ኦሮማይ ትብል ፅሒፍ ኣሎ ሓደ ጋዜጠኛ ድኒ መን ምዃኑ ኣይነገረን ኦሮማይ ትብል ፅሒፍ ኣሎ እታ ኦሮማይ ከዓ ትርጉማስ ድሕሪ ሕጂ ሰውራ ኤርትራ ኣይንስዕርና ዝብል ተስምዕ ዓይነት ኢልኒ ኣነ ሕጂ ውድእ ስለ ዝነበረ ሰላሕታ ወራር ከዓ መሪር እዩ ነይሩ ኣዝዩ ንዓና ብፍላይ ነቲ ኣብቲ ግንባር ነበርና ካብቲ ናይ ሻድሻይ ወረራ ኣብ ግንባር ናኣፋ ነበረ ካብኡ ገድድ ነይሩ ዝገደደ ጥሜት ዓሶ ብብዝሒ ነይሩ ሕጂ እቲ ኩነታት ምስ ተወደአ
ንጸላይ እጉምጉሞ ነይረ ምክንያቱ 3ኛው ነይሩ 18ኛው ነይሩ ቶም ሓያላት ዝበሃሉ እዚኦም እዮም ተሳዒሮም ሓደ ካልኣይ ደርጊ ነቲ ምኩር ሰራዊቱ ፀንቂር እዩ ሕጂ እታ ኦሮማይ መቐረት ሂባትኒ ጸላኢ ተዳኺሙ እዩ ድሕሪ ሕጂ ክገብሮ ዝኽእል የለን ሻድሻይ ወራር መይቱ ኣብዚ ከዓ ዝያዳ ተቐቢሩ ዝብል ኣምር ሂባትኒ ቦታኻ ተመለስ ተባሂለ ቦታይ ተበጊሰ ሂምቦል ውዒለ ኣብ ሂምቦል ሽዑ ግንባር ናቕፋ ነበሩ ብፆት ረኺበ ሕጂ ኣብ ሰላሕታ ፅንኩር ኩነታት እዩ ነይሩ ድሕሪ 5 ወርሒ ጸላኢ ተዳኺሙ መወዳእታ ቦታኻ ትምለስ ኣለካ ምስ ተባሃልኩ ኣጋጣሚ ቤነ ርእሶም ከምዚ ትብል መጽሓፍ ተጻሒፍሉ ኦሮማይ ትብል ሓደ ጋዜጠኛ ጽሒፉ ኣሎ ትርጉመኻ ከምዚ እዩ ጥራይ ኣንፈት ይብኒ ካብኡ ተመሊሰ ሂምቦል ውዒለ መልሸ ዓራር ምስ ኣተኹ እሞ መጥባሕቲ ዘድልዮም ፖርት ሱዳን ኣለዉ ኣብኡ ከድካ መጥባሕቲ ትገብረሉ ኣብ ሰላሕታ ወራር ኣዝዩ መሪር እዩ ነይሩ ኣዝዩ መሪር ዘለዎ ዝተኣማመነሉ ሰራዊት ይምፅኡ 3ኛ 18ኛ ካልኦትን ኣምፅኡ ዘይቀረቦ መሳርያ ይነበረን ግን ኣብ መወዳእትኡ ተሳዒሩ ሕጂ ኣብቲ ግዜቲ ቦታኻ ተመለስ ተባሂለ ክዳሎ ከለኹ ወየነ ርእሶም ከምዝን ትብል መጽሓፍ ኦሮማይ ትብል መጽሓፍ ተጻሒፋ ኣላ ኢልኒ ኣንፈት ናቱ ጥራይ ነጊርኒ ካብዚ ኣነ ንቦታይ ክምለስ ከለኹ ሂምቦል ውዒለ ኣብ ሂምቦል ገለ ሰባት እውን ረኺበ ግን ካብኡ ዓራር ምስ ከድኩ ንፖርት ሱዳን እውን ቀፂለ ማለት እዩ ስራሕ ብስራሕ ኣብኡ ምስ ከድኩ እታ መጽሓፍ ረኺበ እንብባ ሕጂ እቲ ኦሮማይ ዝበለሉ ምክንያታት ኣብኡ ብዝርዝር ጽሒፉ ኣሎ ተስፋ ከም ዘይብሉ ስርዓት እንድሕር ሕጂ ህዝባዊ ግንባር ወይ ሰውራ ኤርትራ ክሳር ከም ዘይክእል ኣነ ሕጂ በቲ ዝነበረ ንገምጋም ጸላኢ ተዳኺሙ ርእዮ ኣብ ግንባር ሓልሓል 3ኛ 18ኛ እቶም ኣለዉ ዝበሃሉ ምኩራት ሰራዊቱ እሶም እውን ለሚሶም ስለዚ ድሕሪ ሕጂ ክብገስ ከም ዘይክእል ኣሚነ ኦሮማይ ዝብል መረዳእታ ሒጀ ካብ ኦሮማይ ዓለም ክትብለና ጸልሐት ንሕና ከዓ ኦሮማይ ኢልና ካብ ኦሮማይ ናብ ኦሮማይ ነዚ ደኣ እንክትርኸዩ ኢለ ኣብ መወዳእትኡ ግን ክፍትኖ ኣለኒ ዝብል ሕልና ሒጀ ወዲኤ እተን ደረጃታት ዝፍትዋን ዘለዋ ብጣዕሚ ፅቡቅ መጀመርያ በዓልካ ኢኻ ኦሮማይ ኢልካ ኣብ ውሽጥኻ ኦሮማይ መፅዩ ናብ ኣዲኡ ከብል ሕጂ ወዲኡ ገምጋም ከዓ ነይሩካ በየነ ርእሶም ምሳበካ እታ ኦሮማይ ከም ቃል ከም ኣምር ኣብ ሓንጎልካ ኮፍ ኢላ ኣላ ብድሕሪ ፖርት ሱዳን ምስ ከድካ እታ መፅሓፍ ኮፍ ኢላ እታ መፅሓፍ ምስ ከድካ ኦሮማይ ኣብኡ ተጠቕሊላ ካብ ኦሮማይ ናብ ኦሮማይ ሽዑ ከም ኣምር ሕየ ማለት እዩ ግን መን ክፅሕፎ እዩ መን ክትርኸ እዩ ልካ ከምታ ጉዕዞ ካብ ናቕፋ ናብ ናቕፋ መን ክትርኸ እዩ ዝበልኳ እዛ ካብ ኦሮማይ ናብ ኦሮማይ መድረኽ ናይ 5 ዓመት ከ መን ክፅሕፋ እዩ መን ክትርኸ እዩ ዝብል ኣምር ሕየ ምግዳፍ ኣብ ከደ ድሕሪኻ ከይዱ ኩሉ ካብ ናብሲ ድሕሪኻ እንዳኸደ ካብ ናቕፋ ካብ ኦሮማይ ናብ ኦሮማይ ሕጂ ካብ ናብ እንታይ ኢና ክንብል ሕጂ ከዓ ልካ ከምቲ ካብ ሳሕል ተበጊስና ወይ ካብ ናቕፋ ተበጊስና ነስመራ ዝበፃሕናዮ ሕጂ እውን ካብ ናቕፋ ወይ ካብ ሳሕል ነስመራ ክንብገስ ክንጓዓዝ ምዃንና ኣሚተ